شيء مشكل هويه، سي ان بروبليم ايدونتيتير. عبالكم نقول لكم حاجه بالك جو في شوكي لي الجيريان يتشوكاو، عبالك باللي نو سوم لو سول بي او موند كي نا با ريغلي سون بروبليم ايدونتيتير. اليوم 52 سنه بعد الاستقلال الجزائريين ما على بالهمش شكون يكونوا كي سوم نو ان طون كالجيريا. هذا هو السؤال المطروح. متى تأسست دولة الجزائر؟ ومن أسس دولة الجزائر؟ من أسس الجزائر؟ فرنسا. لا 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 لا، دولة الجزائر تعود إلى نوميديا منذ عهود قديرة. لا لا يا سيدي، لم يكن هناك دولة اسمها الجزائر. من كان في الجزائر قبل أن أتت فرنسا؟ احنا شعب بدون دستور، ما عندناش كواغت في التاريخ، هايمين، نو سوم دي كلونديستان دو ليستوار. إلا هداه ربي الرئيس هذا ولا مش عارف العسكر اللي معاه اللي تعاملوا مع السجايد هذا والباقي، إلا هداهم ربي يفهموا بلي خلاص التحيل والفهامه ديالهم هي اللي داتنا الانسداد، وما تجيش تمشي الفهامه تاع الناس داخل الهيئه العسكريه ورئاسه الجمهوريه فهمتهم فاشله، ولو كان يوصلوا بها يقتلونا يهلكونا، لو كان يوصلوا ما كاش الامل. انا رديت لك، اما دوك الا يهديهم ربي احنا يقول لك هذاك ودار حاجه الله يهديه، وكي ما يهديهش ربي واش نديروا؟ نستناو ليوم القيامه ولا كيفاش؟ يدبروا من درك في يعني إعادة تأسيس الدولة الجزائرية الحقيقية اللي عمرها ما تأسست. ما كانش حنا عندنا دولة جزائرية حقيقية من الأبد، ماشي اليوم برك، عمرها ما كانت. هذه شبه دولة، يعني ناس جات باسم الدهنية تاع الثورية قال لك حنا حررناكم، انتوما ملك تاعنا. الدولة تعتقد بكل يعني نية انه الشعب الجزائري والاقتصاد الجزائري والتراب الجزائري ملك خاص لها. قال اسكتوا، حشيشه طالبه معيشه انا نعطيك. هي الحشيش على بالك، الحشيش يعني ياخذ من ياخذ الاشعه تاع الشمس ويحولها الى اكسجين. حنا ما يحول والو، ياكل وقاعد هكذا يقول لك راكده وتمشي. الشعب قبل هذه المعادله بلا ما يتفاوض عليها صابها خبزه. واحد يخدم في شركه عموميه بصح يخلص، ما كانش اللي يقدر مثلا يعاقبه. الجزائر هذه مدينه الجزائر فقط. من الذي عمل هذا الشكل وسماه الجزائر؟ الاستعمار. Quand la France arrive en Algérie, l'Algérie est un pays qui n'existe pas. Parce que la France va créer l'Algérie, la France va donner le nom d'Algérie, et la France va donner ses frontières à l'Algérie. La France va unifier des populations qui étaient absolument disparates, qui n'avaient pas de destin commun. La France va créer les routes, va créer les hôpitaux, va créer les ports, va créer les ponts, va créer les écoles. Je considère comme nécessaire que ce recours à l'autodétermination soit proclamé aujourd'hui. Je poserai la question aux Algériens en tant qu'ils sont des individus, car depuis que le monde est le monde, il n'y a jamais eu d'unité, ni à plus forte raison de souveraineté algérienne. Carthaginois, Romains, Vandales, Byzantins, Arabes de Syrie, Arabes de Cordoue, Turcs, Français ont tour à tour pénétré le pays sans qu'à aucun moment et d'aucune façon il y ait eu un État algérien. Quant à la date du vote, je la fixerai le moment venu, mais au plus tard, 4 années après la paix revenue. J'entends par là cette de l'évolution attache la France au Maroc depuis beaucoup de siècles, et surtout dans celui-ci. Vous savez en particulier à quel point nous est chère et respectée la mémoire de votre illustre père, le roi Mohamed V, et combien vous-même êtes chez nous honoré et populaire. Ici, vous êtes, sire, par excellence, le bienvenu. Vive le Maroc. L'Algérie, la France ne l'a pas colonisée, elle l'a faite. Elle l'a fondée, elle n'existait pas avant. Cette terre n'était qu'une terre colonisée par tout le monde. C'est colonisée par les Romains, colonisée par les Arabes, colonisée par les Turcs. Et c'était rien, c'était un désert. La France a fait l'Algérie. الجزائر عندما بعد الحرب العالمية الثانية كانت تحت الاستعمار الفرنسي، الاستخراب الفرنسي، لكن هي أيضا نفسها وقعت تحت الاحتلال الألماني، وتدخلت بريطانيا وأمريكا وروسيا لهزيمة الألمان، وفعلا هزم الألمان. لكن بعد ذلك أصبح الجميع يطالبون بنصيبهم من الحرب العالمية ونصيبهم من النفوذ، ولأنهم حرروا فرنسا وشاركوا في بناء جمهوريتها الخامسة، اضطرت فرنسا أنها تقسم الجوائز ليس من فرنسا، وإنما قسمتها من مستعمراتها القديمة، وأعطت لروسيا سوق السلاح وتدريب الجيش الجزائري، ولفرنسا الثروات وإدارة الشأن الجزائري، ولأمريكا وبريطانيا البترول والنفط، لأنه هو المطلوب الحيوي أو المطلوب الاستراتيجي عندهم. بغيت باللي تشوفوا واش راه كاين هنايا في فرنسا. يعني هذه الشركة الفرنسية غاز دو فرانس عندها 65%
تاع الغاز طبيعي في ولاية أضرار حتى الآن.